حال آ جان جا پٽ؟ حال حال ته ته ته. گهور وڃائي، ڪجهه چڱا، ڪجهه برا. برا ڇا ۾؟ اهي بندوقيون ڏسي حال برا ٿي ويندا آهن بک تي. مان گهور وڃائي حڪم ڪيو. پوء ٿي گهور اسان مٿان. او ڀائو، انهي بندوقڙي کي ته ٿورو پاسو ڪر. جيڪڏهن هتي بيٺس ته هي ٻئي پاڻ کي ڪنو ڪري ڇڏيندا. ان کان بهتر آهي ته هتان نڪران. صلاح سٺي آهي بک تي. چئين جائي ٿو. ٺيڪ هاڻي هلو. لا اله الا الله محمد رسول الله ٽري بلا ڪارا ٽري بلا گهور وڃانس ٽري بلا. ڪجهه احساس ڪر، مان اهڙو ماڻهو ڏنگو آهيان ني، جي پاٽڙا ڀڃي مٿي ۾ وجهندومانء. هاڻي ڳالهه ٻڌ، تون وڃي مٿان جاچ ڪري آ، مان هتي ئي بيٺو آهيان. ڪونه ٿيون توکي بندوقان لڳن، هل ته ٻئي گڏيا ٿا هلون. او چريا، او بيوقوف، مان توکي ڪيترا دفعا سمجهايو آهي ته هن رمون رٻڙ ۽ منهنجو وڏو ٽڪراء ٿو هلي. اري چريا، مان نٿو چاهيان ته مان رمون رٻڙ جي هٿ لڳان ۽ رمون پنهنجا اڳيان پويان پلئه ڪڍي مون. رمون وارا آهن واندا جو تو مڙس جي تاڙ ۾ هوندا. اسان جي دشمني جي توکي خبر ناهي. جي رمون ٿي رٻڙ رٻڙ جي هٿ اچي ويومانس نه ته منهنجا ٽائر ڪڍي ڇڏيندو ابي ڏاڏي جي دعا سان. هاڻي چڱو گهڻو بحث ڇڏ، وڃي وڃي مٿئون ڏسي آ، نه ته زمين کسي ٻئي هاري کي ڏيندوسانء. زمين کسندي ڄڻ زميندار هجي. هل هاڻي هن کي به وري زبان اچي وئي ڳالهائڻ جي. اهو ربو رٻڙ ٿو ڦٽائي ڪالو ڪمدار سان ٽائر ڪڍي ڇڏيندومانس ابي ڏاڏي جي دعا سان ٽائر. اڙي مڙس ماڻهو تون ڪڍين رمو رٻڙ جا ٽائر ها متان ٿڪو ٿي رمو ڀائو رمضان ٿڪو نه هڻجا ويلي ٿڪ جو ڀاڙي آهي صفا. اڙي مان چوان ٿو بس ڪر. ڏسو سيادا گيلي هلوس. ڪيس اڳ ۾. هل اڳيان ٿي هل. پٽ، مون تنهنجي لاء وڻ تاڙي ڇڏيو آهي ۽ ان ۾ هزارين ماڪوڙا به پالي رکيا اٿم. گهڻو ئي ماس وڌايو اٿئي حرام جو مال کائي. گينڊا، ٿلها، منهن ته ڏسيس ڪيڏو ئي مينهن جيڏو ٿي پيو آهي. هل ڪجهه ماڪوڙو رت چوسندي ته خبر پوي. ٿلها. رمون، او ڀاء رمضان، غلطيء جي معافي ابا، غلطيء جي معافي. اڙي غلطي جا سڪا، هل اڳيان. مان چوان ٿو بس ڪري هل. لاهيان هن کل پٺيء تان. هل سڌو ٿي. هل اڳتي. هل منهنجا ابا، ابا منهنجا ابا، هل. ڪجهه سوچ، ڪجهه سوچ وارث خان، ڪجهه سوچ ته جيئن هن سوڍي کي ختم ڪيون ته اسان جي مٿي جو سور ئي ختم ٿي وڃي. هن وقت سوڍو وڏي جي ڪڇ ۾ ويٺل آهي. ۽ ان کي ختم ڪرڻ ڏاڍو مشڪل ٿيندو حاڪم خان، ڏاڍو مشڪل ٿيندو. هينئر سهراب ادا وڏا سان گڏ آهي. ڇا سهراب توهان جي ڪونه مڃيندو؟ حاڪم خان، توکي خبر ناهي، سهراب جيتري مون سان نفرت ڪندو آهي نه، شايد دنيا ۾ ڪنهن ٻئي سان نه ڪندو هجي. پوء اڃا تون زهر جو ڍڪ ڀريون ۽ ان کي معاف ڪيون ويٺو آهين. ڇا ڪيان، پنهنجو آ ۽ پيارو به آهي. اهڙي پنهنجي کان پوء ڀينگ ڀلي آ. حاڪم خان، گل ڪٿي آ؟ ان کي اتان ئي واپس روانو ڪري ڇڏيم. اڄ رات ته اتي رهائين ڇا؟ رات پنهنجي گهر وارن کي منهن ڏيکاري پوء اتان هليو ويندو. مون کي ڳالهه سمجهه ۾ اچي ئي ڪانه ٿي ته ادا وڏي کي راضي ڪجي ته ڪيئن ڪجي؟ حاڪم خان، جيڪڏهن ان وقت توهان منهنجي صلاح وٺو ها ۽ موسيٰ خان طرف نه نڪري وڃو ها ته مان وڏي کي راضي ڪري وٺان ها. هن وقت تون راضي نٿو ڪري سگهين؟ هن وقت وڏو باهه آهي، باهه. جيڪو به ان جي ڀر ۾ ويندو نه، جلي راخ ٿي ويندو، راخ. پوء پهريان ڪيئن راضي ڪرينس ها؟ وڏي کي جيڪو به گرم ڪيو آهي نه، صرف موسيٰ خان وارن ڪيو آهي ۽ هاڻي وڏو ائين ٿڌو ڪونه ٿيندو. ان لاء اسان کي ڪجهه وقت ان کان پاسو ڪرڻ گهرجي، جيسيتائين وڏو ٿڌو ٿئي. ادا وڏي جو ٿڌو ٿيڻ تمام مشڪل آ، تمام مشڪل آ، پر پوء به انتظار ڪري ٿا ڏسونس. من ڪو دل ۾ رحم اچي وڃيس. ها. علي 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 اباڙي اباڙي. بس خبر پوي ٿي هاڻي، هاڻي خبر پوي ٿي. منهنجو نالو اٿئي رمون رٻڙ، جيڪو انگهندو ضرور ٽٽندو ڪڏهن به نه. علي پٽن ٿا، علي اباڙي پٽن ٿا اباڙي. اڃا ڪٿي آ پٽ، اڃا ڪٿي آ؟ ايترا ته ماڪوڙا وجهندوسانء، ايترا ته ماڪوڙا وجهندوسانء جو جسم ۾ سوراخ ٿي ويندئي، سوراخ. او ابا، او ادا رمضان، ٻيلي نالو ته ڪيڏو ڀلارو اٿئي، ڪجهه پاڻ به ڀلو ٿي. اڄ کان پوء تنهنجي منهنجي ياري صفا پڪي آ، بس هي دفعو رڳو مون کي معاف ڪر. بس ڪر، بس چوانء ٿو بس، تو سان ياري رکندس. اڙي رمون رٻڙ آهي رٻڙ، انگهندو ضرور پر ٽٽندو ڪڏهن به نه. ها اڙي اڃا ته شروعات آهي شروعات، جيسين تائين نه توسان اڳيان پويان حساب برابر نه ٿيندا ۽ تون تيسين تائين انهي وڻ ۾ ٻڌل هوندين وڻ ۾، ۽ مان روز صبح جو اچي ان وڻ مان ماڪوڙا ڪڍي تنهنجي جسم ۾ وجهندس، جيئن توکي چڪ وجهن، توکي تڙپائن، توکي ڦٿڪائن. اڙي اڙي ڏسان ته تون مون کي ڪيترو ٿو ٻڌين. جڏهن خبر پئي نه مون واري ريس کي ته مينهن واچ ڪيون مون کي ڇڏائڻ لاء ايندو. مڙس آهين دودو جو تنهنجو رئيس ايندو موت جي منهن ۾ توکي ڇڏائڻ لاء ها؟ اسان اهو ئي ته چاهيون ٿا ته تنهنجو رئيس هڪ چڪر هتي اچي. ۽ اسان جيڪا توکي مهماني کارائي رهيا آهيون نه، اها اچي پنهنجن اکين سان ڏسي. رمو! حڪم ڪيو زميندار، حڪم ڪيو. سمجهان ٿو رمو ته تو ۾ به حال ڪونهي. ڇو زميندار؟ رمو! تو ۾ جيڪڏهن ٿورو به دم هجي ها نه ته ڪالو هن وقت ڳالهائڻ کان هلاڪ هجي ها. بابا سائين! مون کي رڳو توهان جي اجازت جي ضرورت هئي. هاڻي ويهي توهان پنهنجي اکين سان مزو ڏسو، مزو! ماڪوڙن سان گڏوگڏ جيڪڏهن مون به ڪالوء کي چڪ هڻي رتو رت نه ڪيو ته منهنجو نالو به رمون رٻڙ ناهي، رمون رٻڙ! ڇو ته انگهندو ضرور پر ٽٽندو ڪڏهن به نه. پوء دير نه ڪر، ڏيکار ملاکڙو ته اسان اڳتي نڪرون. ها. خبردار ٻهڙا! اڄ نه ڇڏيندوسانء. علي! ايلي اماڙي ايلي اماڙي لائي ڪندو آهي لائي ڪندو آهي ايلي لائي ڪندو آهي اڙي ڦڻي ڊرائيس ڦڻي ڊرائيس ڦڻي ڊرائيس ڦڻي ڊرائيس لڳو رهه رمو لڳو رهه اسان اچون ٿا لڳو رهه شروع ڪر چوان اڙي ماڪوڙا وجهس وجهس ماڪوڙا الا ري ابا ري ماڪوڙا پٽي آ ماڪوڙا پٽي ان جي ڪم وجهس ماڪوڙا اڙي او ڪاري او ڪاري رمو ايلي اماڙي نر جي نسر ميڙي ٽٽندي مان ٿي وروڙي. ڇوري اڄڪلهه ڏاڍي خوش آهي. سمجهان ٿي ته ڇوري کي وري ڪو لئون لڳو آهي. ها نه ته اڳي اهڙي خوشي ڇوري جي چهري تي مون ڏٺي ئي ڪانهي. جيڪر هن جي خبر پئجي وڃي نه، هاء هاء، وري ڏاڍا مال مٺايون کائيندس، مال مٺايون. منهنجو ڇلڙو پاڻيء ۾ ڙي ڀينر منهنجو ڇلڙو پاڻيء ۾. ڇوري، اهو ڪاڏي ٿي وڃين پئي اهو هرڻيء وارا ڇال ڏيندي؟ اما، ماما جي ٻڪرين جي لاء گاهه ڪرڻ پئي وڃان. اسان ڪو انهي ٻڪريء جو ٺيڪو کنيو آ ڇا؟ اما، مامو ويچارو لاچار آهي، جيڪڏهن مون کي منٿ ڪيائين ۽ مان وڃي ڪري گاهه مٺ ڪري آيس ته ان ۾ لهي ٿوري ويندس. ها اما، صحيح ٿي چوين، صحيح ٿي چوين. هاڻي ويٺي ويٺي ته ماڻهو وڌندو ڪونه نه، ۽ ڪنهن جي ڀلائي ٿي پوندي ته ڏاڍو ڀلو ڪم ٿيندو. مائي تون وچ ۾ ٽپو ڏئي منهنجي ڇوڪريء جو مٿو خراب نه ڪر. ها هل هل گهر، ڪانهي ڪا ضرورت هتي اڪيلو ٻنين ۾ ڌڪن کائڻ جي. اڪيلي ڪٿي ٿي وڃي، آئون به گڏ آهيانس، آئون هي گاهه ڪندي ۽ آئون ڪاٺين تي پئي وڃان، آئون خير سان ڪاٺيون ڪري هن کي پاڻ سان گڏ وٺي ايندس. ها اما، چاچي سان گڏ وڃان ٿي، گاهه مٺ ڪري اجهو موٽي آيس. ڪانهي ڪا هن ڌوتيء سان گڏ وڃڻ جي ضرورت، مان کي سڄي خبر آهي هن جي پرڪارن جي. اي ڳالهه ته ٻڌ، ڇا ڪيو آهي مون توکي؟ ڪهڙو مون تنهنجي ڇوري جو ڌوتپڻو ڪيو آهي جو هاڻي سڙين پئي؟ اما، هر هر اسان مٿان شڪ ڪري اجايو اسان کي بدنام نه ڪر. اما، جيڪڏهن گهر کان ٻاهر مان لوڻو ٿي هڻان ته منهنجي لاء ٻاهر ڪوئي ويٺو ناهي. ايترو شڪ ڪرڻ توهان کي سونهين ڪونه پيو. مان ٿي چوانء گهڻو گهٽيء ۾ بيهي وات نه هڻ. هل، هل گهر. هم، وات نه هڻ. پاڻ اسان مٿان به ماڻهو کلائين ٿي، باقي ڏوهه اسان جو. هوڏي ته ڏسو، مستيون ته ڏسو. قهر پئي. مائي، وڏي ڪا ڏائڻ آهين، وڏي ڪا ڏائڻ آهين. ۽ پنهنجي ڌيء جي مٿان شڪ ڪندي ۽ توکي ته شرم به ڪونه ٿو اچي. اهي سڄا ڪم تنهنجا ئي ته آهن. مون واري ڇوريء کي بتال ڪري ڇڏيو اٿئي، بتال. ان کان وڌيڪ جو اڃا بتال ٿئي، آئون ته چوين ٿي ڪو ڪارو ڪوجهو مڙس ڏسي پرڻائي ڇڏينس، ڍڪ ٿي ويندئي ڍڪ، نه ته کليل ٿانء آهي، اهڙي بدنامي ڏيندئي، اهڙي بدنامي ڏيندئي جو سڄي زندگي پئي لوڙيندينء. بس هاڻي بس، ڌوتي، بدنام ڪري ڇڏيندئي، بدنام، وڏي آئي آ بدناميء ڏيڻ واري، خدائي ترسي ڪر ڪجهه، ها جي پنهنجي ڄائي ڪانهئي ته ٻين جي ڄاين جو ڪجهه قدر ڪر. مغز ٿي هڻي. مغز ٿي هڻي. سچ چئو نه مغز ٿي هڻي. سگهو خبر پوندئي سگهو جڏهن ماڻهو کلندئي. مان ٿي چوانء موٽي مانء نه. هليا هو حشر ڪنديسانء راڄ ڏسندئي. او ڪالو ڪالو اڙي ڪاڏي مري ويو؟ رات کان وٺي نظر ڪونه پيو اچي. ڪلهه ڪهڙي ڪم سان ويو هو؟ امداد سان گڏ زمين تي نڪري ويو. اڙي تون وڃ، وڃي جاچ ڪري اچ. اتي آهي يا دشمن ٻڌي کڻي ويا نڀاڳي کي؟ جي رئيس، وڃانس ٿو ڏسڻ. وڃ هاڻي وڃ، اتي زيتون پٽ نه بيهرائجانء. هل. نڀاڳو ڪنهن جاء جو، جنهن به ڪم سان موڪليس، جنهن به ڪم سان موڪليس، ته وقت سر نه ڪندو، وتندو لوائيندو، الائي ڪٿي آ، هتان جا ڪم ڪار ئي رلي ويا. اچڻ ڏيس، اڄ اچڻ ڏيس، تنهن جي پٺيء تان کل لاهي ڇڏيندم. هن سان جيسيتائين اهو حشر نه ڪندس، تيستائين پير تي نه ايندو ۽ وتندو ائين ئي نٽائيندو. ايلي اباڙي ايلي اباڙي ايلي اباڙي گار پوندي گار پوندي ڪالي لڳندي. اري ڦٽائيندين ڪر مون ربڙ سان ڦٽائيندين. او ابا او منهنجا ڏاڏا مان جي زاري منهنجي وڏن جي به توبه مون کان رڳو هٿ ڪڍو. اڃا ڪٿي ٿي ڳالهه اڃا ته سڀاڻ ڪو سڄو ڏينهن تنهنجي ملم پٽي ڪندس سڄو ڏينهن. نه رمون نه ٻيلي خدا کي مڃ مان اڄ کان پوء توبه ڪئي توسان اصلي وير نه رکندس بس رڳو مون کان هٿ ڪڍراء ابا اڙي. اڙي تون ڇا مون سان وير پائيندين مان ته توکي هتان منڊو ٽنڊو. هلو رمون رٻڙ ٿي رٻڙ تو جهڙن ٽائرن کي اينگهائڻ خوب ڄاڻي ٿو. متان متان رمون منهنجا ٽائر ڪڍيا ٿي مان جي زاري منهنجي گيسان مان توبه ڪئي. علي ابا ري علي علي علي. رمو، ڪالو ڇا ٿو چوي؟ بابا سائين، ڪالوء سان اهڙو ته حشر ڪيو اٿم جو صفا ڳالهه ئي ڇڏي ڏي بابا. چئبو ته ڪالو جي سموري مستي ختم ڪري ڇڏي. ها بابا، منهنجا ته ٽائر ئي ڪڍي ڇڏيا اٿم. هاڻي گهڻي ٿي اٿس، هٿ ڪڍينس. زميندار، اڃا هڪڙي ڏينهن جي مهماني کارايونس بابا. او بابا خان محمد، الله جو قسم آ صفا ڍؤ ٿي ويا. ايڏي طرح مون مهماني ڪئي آ، ايڏي طرح مون مهماني ڪئي آ جو سڄو سال توهان جي تر رخ ئي نه ڪندس. الله جو قسم آ. ڇو؟ اسان جو پاڻي بند ڪرڻ نه ايندين ڇا؟ نه رمضان، هاڻي توهان ڄاڻيو، پاڻي ڄاڻي. الله جو قسم آ ڪڏهن خواب ۾ به توهان جو مٿو پاڻي بند نه ڪندس. نور مٺي جو قسم آ. پيرن تي اچي ويو آهي رمون. هاڻي هٿ ڪڍيس. اڙي رمون رٻڙ سان پيو ڦٽائين. ڳالهاء نه هاڻي ڇو ماٽائين، ڇو چپ بيٺو آهين ڳالهاء. بابا سائين جيڪڏهن چئو ته مان گيسو به ڪرڻ لاء تيار آهيان، مون مان هٿ ڪڍو. هل هاڻي هل. ٻڌ وڃ وڃي پنهنجي پيء کي خان جا سلام ڏي. ۽ جيڪڏهن پوئتي لوڻو به هنيو اٿئي نه ته ٽنگون ڀڳل هوندئي ڀڳل. رمون رٻڙ سان پيو ڦٽائي. اڙي رمون رٻڙ آهي رٻڙ، انگهندو ضرور پر ٽٽندو ڪڏهن به نه. رحمت ڪاڏي وئي آ؟ الائي مون کي ڪهڙي خبر. ها جواب ڪهڙا ٿي ڏين پئي. هڪڙي گهر ٿي ويهي ته ٻي در کان ٻاهر بيٺي آ. مان کي ته توهان جي ڳالهه سمجهه ۾ ئي ڪانه ٿي اچي. جيڪڏهن ايڏيون جٺيون ڪندينء ته گهر ۾ ڪنهن کي لاچار آهي جو ويهندو؟ هيڏي ڪهڙيون مان توهان کي ڪاتيون ٿي هڻان گهر ۾ جو ويهڻ نه ٿو اچيو. امان، ڪاتيء کان وڌيڪ تيز ته تنهنجي زبان آهي. بس هاڻي ڇوري بس. تنهنجي زبان به هاڻي گهڻي هلڻ لڳي آ. خير آ جسر ڏي خير هجي. جني چائي پئي چئي. تنهنجو مٿو ڦري ويو آ. هاڻي تنهنجي لاء ڪو نه ڪو گهوٽ کاڙي تنهنجو نڪاح ڪرائي جان ڇڏايان ته منهنجي مٿي جو سور لهي. ائي گهوٽ کوڙ، تون رڳو اشارو ته ڪر، هتي گهوٽن جون آئون لائينيون لڳائي ڇڏيان، لائينيون، پوء جيڪو تنهنجي ڇوري کي وڻي نه، گهوٽ ڪري ڇڏي. مان ته سمجهان ٿي تون سڄو ڏينهن اسان جي در کي ڪن ڏئي ڪري بيٺي آهين. شلند ٿوري چوچي دکي ان کي ڦوڪا ڏئي ڪري مچ ٻارڻ ۾ دير ئي نٿي ڪرين. خيران، تو واري ڇوري به ڳالهائڻ سکي وئي آ. ڀائي، هاڻي تون ته ٽر. چوانء ٿي ٽر! اڳ ئي منهنجو مٿو خراب لڳو پيو آ ته وجهانء نه ڌوڙ مٿي ۾. مائي ڳالهه ٻڌ، آئون ته تو واري ڇوري جي ڀلائي لاء آئي هيس. رات هڪڙو گهوٽ ايندئي. ڇوري کي پسند اچي ته پرڻائي ڇڏجانس ۽ نه ٿو وڻيس تون ئي لائون لهي ڇڏجانس. ان ڇوري لاء وري ٻيو گهوٽ موڪلينديسئين. ڇوري، هيڏانهن ڪو باٺو ته کڻي ڏي. هيء رن تيسين تائين نه نڪرندي گهر مان جيسين تائين گوڏا نه ڪٽينديمانس. جلدي ته ڪر. وڃان ٿي وڃان. پر ٻڌ، رات گهوٽ ايندئي گهوٽ. سڀاڻي اچي حال احوال پڇنديسئين، سچي سچي ٻڌائجان. هيء هن رن جي ته ڪا مت مارجي وئي آ. ڪارو ڪم گم ٿيو اٿس، هاڻي گهوٽ گهوٽ ڪندي ٿي وتي. امان، جيڪڏهن تون ڳياڙي نه هڻين ته چاچي جنت کي ايترو ڳالهائڻ جو موقعو ئي نه ملي. بس هاڻي بس. جني ته جيڪو چئي وئي سو چئي وئي. پر هاڻي تون ياد رکجانء، جيسيتائين مان تنهنجو بلو نه ڪندس نه، سک سان نه ويهندس، نه ويهندس سک سان. هاڻي تنهنجو بلو ڪرڻو آ مون کي. منهنجو بلو؟ هم. ها تنهنجو بلو. جيسيتائين تنهنجو ڪنهن ڪاري ڪوجهي سان به نڪاح نه ٿي ڪرايان، تيسيتائين. امان، هاڻي مان ٻار ناهيان رهي، جو تون ڪنهن جي به پويان لڳائي ڇڏيندينء ته مان هلي ويندس. رک الله تي، رڳو تنهنجي مائٽي اچي. باقي جي مان ٻوٿ ٻڌي توکي ڪنهن جي ڪنڍ نه لاتو نه، ته منهنجو نالو به خيران نه رکجانء. اهو ته وقت ٻڌائيندو امان. رئيس، ڪالو جي ڪا خبر نٿي پئي. امداد ڇا چيو؟ امداد چيو هو ته زمين تي هليو هو، پر مان مٿي ويو هوس، موٽي آيم ڪالو ڪونه هو. پوء اها خبر ئي نه پئي ته ڪاڏي هليو ويو. ابوء مان آيس، ابوء ابوء سائين سنڌ سنڌ ظالمن ڪٽيو آ، هڏ گڏ ڀڄي وڌئون. اڙي! دشمن سائين دشمن مون سان ڪلور ڪري ڇڏيائون، اصلي منهنجا ٽائر ئي ڪڍي ڇڏيائون بابا سائين ۽. اڙي اهي تنهنجا ٽائر ڪڍيا ڪنهن؟ بابا سائين خانوء جو ڪمدار رمون رٻڙ، اڪبر ۽ دلبر مون کي ٻڌي مسلسل ٻه ڏينهن منهنجي جسم تي ماڪوڙا ڇڏيا اٿن ۽ مٿئون لٺين جي برسات ڪيو، برسات سائين منهنجو ته هاڻي سنڌ سنڌ ڏڪي ٿو، سنڌ سنڌ. اڙي هن نڀاڳي رمون جي مستي اڃا ختم ناهي ٿي. بابا سائين اهو رٻو رٻڙ آ رٻڙ، انگهجي ٿو ٽٽجي نٿو سائين ٽٽجي نٿو. هاڻي هن رمونء کي ٽوڙڻ جو بندوبست ڪرڻو پوندو. هڪ دفعو بابا سائين هڪ دفعو رڳو توهان اهو رمون رٻڙ مون کي آڻي ڏيو، پوء ويهي مزو ڏسجو. جيڪر پوء مان انهي رمون رٻڙ جون ٻوٽيون ٻوٽيون نه ڪيون نه ته منهنجو نالو به ڪالو ڪمدار ناهي ۽. اڙي جهڙي جٺ رمون توسان ڪئي آهي نه، تون به پنهنجا همراهه وٺي وڃي تاڙ ۾ ويهي رهيس. جيئن ئي اچي ڳچيء کان کنڀي کڻي اچي هت اڇلايوس. پوء ان کي پوليس جي حوالي ڪونه ڪنداسين. تون پنهنجا سڀ پلاند هتي ئي وٺجانس. بابا سائين، بابا سائين، اهو رمون رٻڙ وڏو چالاڪ آ. پر هاڻي مان به چين سان ڪونه ويهندس. انهي رمون رٻڙ کي هٿ ڪري جيسيتاڻي ان جا ٽائر بسٽ نه ڪندس نه، تيستاڻي چين سان ڪونه ويهندس ابا، چين سان ڪونه ويهندس. ٽر هاڻي منهنجي نظرن جي اڳيان، وڃي پنهنجي ٽڪور ڪراء، وڃ. او ابا، او منهنجا بابا سائين، منهنجا ڦٽ ڪرائن ٿا، ڪرائن، ٽڪور ڪاڏهون ڪيا ابا؟ اڙي چيم نه، اها منحوس شڪل هتان کڻي منهنجي اڳيان ٽري وڃ، نه ته ڄاڻ هاڻي مان مرڙي. واه بابا سائين واه. واهه جو بابا توهان انصاف ڪيو. هوڏانهن سڄو جسم ماڪوڙن سان پٽرائي آيو آهيان، سوٽيون کائي آيو آهيان، متان وري توهان تان ملڙي ڏيو. اڙي بس هاڻي بس، گهڻي ڄاڙي نه هڻ، وڃ وڃي ڪپڙا مٽائي اچ. توکي ڪنهن ڪم سان موڪلڻو آ. وڃ هاڻي. وڃان ٿو بابا سائين وڃان ٿو. ناراض نه ٿيو. احساس ئي ڪانهي ابي ڏاڏي جي دعا سان. ائي ابو ابو ائي ائي ابا ڙي گهوڙا ڙي گل ڙي اڙي رمون ڪانو. ڪانو نٿو مڙين تون نٿو مڙين. گهڻي ڍر توکي ڏني آ پر تون سڌرڻو ناهين. هاڻي توکي ٻڌائڻو پوندو ڪانو، هاڻي توکي ٻڌائڻو ئي پوندو ته موسيٰ خان جو وير ڪاريهر تي پير آ، ڪاريهر تي پير.